بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم معزز ناظرین، میں ہوں آپ کا ہوسٹ خالد بلال۔ تساں نے ساݙا فیس بک تے یوٹیوب چینل جدید سولر سسٹم۔ امید کرینا کہ سارے دوست خیریت نال ہوسن تے خوش وی ہوسن۔ تے نیو انسٹالیشن ہے، میں ہک دوستاں تک جیڑھا ویڈیو شیئر کر ݙیوں، کیونکہ کافی سارے دوست ہن جیڑھے پچھدے رہ ویندن بھئی کتنے واٹر لیول they اتے تے کتنیاں پلیٹاں لاوݨیاں چاہیدیاں۔ اوندے حوالے نال انہاں تے وی معلومات پہنچ ویسی۔ تاں ریٹ دی وی انشاءاللہ کل 10 وڄے میں اپ ڈیٹ ضرور کریساں، کیونکہ کافی سارے دوست انتظار دے وچ وی ہوندن۔ تے اڄ جمعے دا ݙینہہ ہئی، جمعے دی وقت جیڑھا نا او اساں زیادہ تر فون وی اٹینڈ سارے کولوں نہیں تھیندا، بس ریسٹ دی ݙیہاڑ ہوندی ہے، ول ایں وجہ تے تھوڑے مسئلے مسائل بݨدن، کوشش کریندے رہ ویندے ہیں۔ تاں جیڑھا وی دوست ساݙے نال رابطہ کریندے، اوکوں واٹس ایپ تے وی یا کال دے اتے کوشش کریندے، اٹینڈ کریندے رہ ویندے۔ بعض اوقات کہیں دوست دے اگر نہیں وی بندہ ایہو کر سڳدا تاں ایندے تے ناراضگی نہ کیتی کرو، اڳے پچھے کال کر گھدی کرو۔ تاں کجھ نہ کجھ جمعے یعنی کہ ساکوں وی ریسٹ ݙتا کرو۔ تاں ہݨ تاں ایویں سمجھ تہاکوں ݙسیندے ہیں سسٹم دے بارے، 15 پلیٹاں the system ہے پیا۔ تے جیڑھا سیٹ اپ جس جگہ تے چلدا پیا، ایں جگہ دے اتے واٹر لیول جیڑھی ہے تقریباً 12 فٹ ہے پئی۔ تاں 15 ایچ پی دی ایندے تے موٹر لڳی پئی ہے۔ کینیڈین کمپنی دے اے سولر پینل ہن، 550 what they. تاں باقی ایندے توں علاوہ جیڑھی ایندے تے اساں موٹر لڳی پئی ہے، 15 ایچ پی دی ہے، اور انویٹر ایندے تے جیڑھا اساں لائے او ہے 1822 دا، کیونکہ انہاں ولا چکی دے اتے پینل ودھا کے انہاں دی چکی ہے پئی، انہاں ولا چکی دے اتے سسٹم چلاوݨے۔ تاں ایں وجہ دے اتے بھی انویٹر بھی وݙا گھندے پئے ہیں، کیونکہ پلیٹاں ولا مزید ودھیسوں، تاں ایں وجہ دے اتے موٹر دے اتے ولا کل کوں انویٹر والا مسئلہ نہ بݨے۔ تاں ہݨ اے تہاکوں ݙساؤں چا کہ جیڑھا اے پلیٹ ہے پئی اس ٹائم اڄ دے ریٹ دے مطابق، تاں جیڑھی ایندی ایویں سمجھ قیمت بݨدی ہے، او بݨدی ہے 29,000، کیونکہ 53 روپے پر what Canadian the plate ملدی پئی اس ٹائم مارکیٹ دے وچ۔ تاں 29,000 دی اے پلیٹ بݨدی ہے۔ تاں جیڑھی اے موٹر ہے پئی بیلڈور کمپنی دی، اے 1 لکھ روپے دی آئی ہے، کیونکہ اے چادر باڈی آلی جیڑھی موٹر ہے ساریاں توں سستی ہے۔ تاں ایندے رزلٹ وی تہاݙے سامݨے ݙیہدے پئے، ٻہوں زبردست پریشر نال پاݨی ݙیندی پئی ہے۔ تاں اے آئی ہے لکھ روپے دی۔ تاں باقی ہے جیڑھا انویٹر، اے ویٹرون کمپنی دا انویٹر ہے پیا، اے وارنٹی والا انویٹر ہے پیا، ایندی 6 مہینے وارنٹی ہوندی ہے۔ تاں اے ہے 1,10,000 روپے دا۔ تاں باقی ایندے توں علاوہ جیڑھا ایندے تے اساں جیڑھی کیبل لائی ہے، فائرنگ واسطے 10 ایم ایم لائی ہے، باقی جیڑھی تاراں توں تے ایں تک آندی پئی پلیٹاں تک، اے ہے 7/64 دی۔ تاں ایندے یعنی کہ سارا پلی وغیرہ، میل فیمیل تھی ڳیا، تار کیبل سارا ٹوٹل ایندا جیڑھا خرچہ بݨدا پئے، او وی تہاکوں ݙسیندے۔ تے ٻئی ہک چیز میں ایڈ کیتی ونڄاں کہ سولر پینل لونجی یا جنکو کینیڈین، انہاں دا نے رزلٹ دے وچ کوئی خاص فرق کوئی نہیں، کیونکہ سب توں زیادہ لوگ جنہاں لونجی ہائیمو 5 the panel یا 6 دا چیندن، اگر 6 دا ہاں اچھا رزلٹ ہے ایندے توں 5 نالوں، تاں باقی انہاں جیڑھیاں پلیٹاں ہن پیاں، لونجی جنکو کینیڈین، لونجی 550، 55 یا کینیڈین 550، 55 یا جنکو 550، 55، ایندا سیم رزلٹ ہے، ایندا کوئی خاص رزلٹ دے وچ فرق کوئی نہیں۔ اے وی ٻہوں اچھے پینل ہن، ٹیئر 1 دے پینل ہن۔ تاں کافی دوست جنہاں انہاں پینلاں کوں نہیں چیندے تاں او لونجی ہائیمو 5 چیندن۔ ہائیمو 5 the market ہے ذرا لونجی دی، تاں اوندا روپیہ 2 روپیہ ریٹ ایں وجہ توں زیادہ ہوندے، انہاں دا کم ہوندے، انہاں دی تھوڑی مارکیٹ کم ہے۔ سب توں پہلے تاں مارکیٹ کینیڈین دی زیادہ ہئی، پہلے جنکو دی زیادہ ہئی، ول کینیڈین دی زیادہ ہئی، ہݨ لونجی دا جنہاں مارکیٹ ٻہوں زیادہ ہے۔ تاں ایں وجہ دے اتے باقی مارکیٹ the فرق ہے پیا، پینل دے وچ کوئی خاص کمی کونی، نہ وولٹ امپیئر، نہ پیمائش، کہیں چیز دے وچ وی، نہ لائف دے وچ کوئی فرق ہے۔ تاں کافی سارے دوست جو کریندے رہندے، لیکن اساں زیادہ تر یوز ایں وجہ توں تے کینیڈین تے جنکو کریندے رہندے۔ ٹیئر 1 دا مال ہووے، اچھا مال ہووے، اے گریڈ دا ہووے، تاں اوندا کوئی مسئلہ نہیں ہوندا، تساں لا ݙتو۔ تاں ہݨ ایندا سارے سسٹم دا تہاکوں قیمت میں ݙساواں چا، اے سارا سیٹ اپ جیڑھا انسٹال تھیا پئے، اے یعنی کہ 1822 دا انویٹر وچ پا کے، حالانکہ اگر ٹیوب ویل واسطے تاں لیندے تاں انویٹر چھوٹا لڳیا، لیکن 1822 دی قیمت وچ پا کے 6,55,000 روپیہ خرچہ تھیندا پئے ٹوٹل، مکمل تھیندا پئے، یعنی کہ 6,55,000۔ 15 دی موٹر ایویں سمجھ پا کے، وݙا انویٹر پا کے، تار کیبل، 15 پلیٹاں۔ تاں انہاں دا اس ٹائم ایں حالات دے مطابق ایندے وچ یعنی کہ 53 روپے پر what they حساب تے اے خرچہ آندا پئے۔ تاں باقی ایندے نال اپݨا خیال کریسو، ݙیسو اجازت، اللہ حافظ۔